ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ سئیں دھپ نکل ڳئی، ماشاءاللہ۔ سݨاؤ سئیں، موٹر چلیندے پئے بٹ صاحب۔ جی، فارم دی چابی ݙیو، جلدی کرو، ٹائم ڳیا۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے سئیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں جناب، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو۔ طبیعت سے بابا، بڑے ناشتے نوشتے بڑی دھو دھا ہے سئیں۔ ساڳ شاڳ بڑی دھو دھا ہے ماشاءاللہ۔ ساڳ ماشاءاللہ، روٹی، جیڑھے جیڑھے دوست نے سئیں کھاوݨے سئیں آ ونڄے۔ رستے تہاکوں ٹینشن تاں کائنی تھئی؟ نہ۔ دھند وغیرہ تاں فل ہے نا؟ جی۔ استاد جی، حالی وی دھند فل ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، اڄ دا نواں ولاگ کریندے پئے سٹارٹ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ دوستو، ڳالھ ایویں ہے کہ بندے ہیں اساں کمزور۔ ہیں وجہ کنے اساں جس ٹائم سردی سٹارٹ تھیندی نا، اساں ساݙا پگڑا، ٹوپی وغیرہ ایویں سمجھو ساݙے سر تے 24 گھنٹے کھڑی رہندی ہے۔ مفلر وغیرہ نہ ٻدھوں سر دے اتے یا ٹوپی وغیرہ نہ پاؤں تاں یقین کریسو تقریباً ساکوں بخار آ ویندے۔ دھپ دا نام و نشان ہی کائنی تے دھند وغیرہ اڄ تقریباً ہلکی وے، ݙیکھ سڳدے وے۔ ساݙے سئیں پیارے دوست ہن سئیں، ماشاءاللہ الیکٹریشن ہن اور پلمبر وی ہن۔ تے ساݙی جتھاں شاپ ہے میرا والے دے، اتھاں انہاں دی الیکٹریشن دی دکان ہے۔ تے ساݙے چھوٹے بھائی کوں تاں تساں ڄاݨدے ہوسو، عابد بھٹی کوں، جنہاں دی پرچون دی دکان ہے۔ جس ٹائم او اپݨی دکان دی صفائی وغیرہ کریندے، پمپ چلایا، پمپ چلا کے تے فرش وغیرہ دھووݨا۔ تے انہیں سئیں جو آنے جیویں جو ٹیوب لئی ہے تے موٹر جیویں چلایا سی تے پیپ کوں چھکے سی، اندروں جوڑ ہی پٹیا ہے۔ تے ہیں وجہ کنے سئیں خواجہ صاحب کوں سݙوایا سی، اڄ سیٹنگ کر ݙیو۔ میں کہ پہلے کر گھنو سئیں ناشتہ، اوندے کنے بعد ول جیڑھا کم بعد وچ شروع کرینے۔ تے دوستو، ساݙے نال آسو، جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن تے اوندے کنے بعد ول کرینے اسیں ویڈیو سٹارٹ۔ جوڑ پٹیا پیا ہے نا؟ جی۔ جس ٹائم اتھاں پہنچن، ماشاءاللہ انہاں دا اتنا پیر بھاری ہے، پتہ نہیں کیا ڳالھ ہے، پمپ نہ چلدا بالکل۔ تے ہݨ ہی ݙٹھے سے جوڑ پٹیا پیا ہے، جوڑ سئیں لا ݙتے نے۔ تے سین اے دوستو کہ اے ݙیہدے پئے نا، اے عابد بھٹی شہزاد، ماشاءاللہ۔ اے ساݙے سئیں چھوٹے بھائی ہن، انہاں کوں ایہو گندے جیڑھے شوق ہے نا، صرف اے پوسٹر لواوݨا، پتہ ہی لڳدا ایم پی اے، ایم این اے جیویں او پوسٹر وغیرہ لوائے نا، انہاں کوں ایہو صرف شوق ہے، گندا شوق، پوسٹر لوا کھڑاوݨے پورے دکان دے اتے ݙیکھسو، ایندی دکان دے اتے پوسٹر لڳے ہن، اس میں پینافلیکس لڳے ہن، اور ایک گھر دے وچ ایویں پینافلیکس لئی کھڑے جوان، گندے شوق، ایسا کوئی کملا ساݙا بھرا۔ سݨاؤ سر، ٹھیک ہے؟ جی۔ کیا ہے؟ کیا ہے؟ بھوک لڳی کھڑی ہے؟ کیا ہے؟ دیکھو۔ کچھ ہے کیا نہیں، کچھ ہے کیا نہیں۔ او، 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 چک نہ پا، چک نہ پا۔ بس، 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 بس۔ اچھا سین اے دوستو کہ ہک ساݙے کول نواں مہمان آ ڳئے، ماشاءاللہ، تے اتنا خوبصورت ہے، اتنا خوبصورت ہے، حد کنے زیادہ۔ اللہ پاک دی کرم نوازی ہے کہ ساکوں اللہ پاک نے مہمان ساکوں سئیں ݙے ݙتے۔ اور تساں میکوں کمنٹ سے لازماً ݙساوݨے کہ کیا تہاکوں مہمان تہاکوں چنڳا لڳے یا نہیں لڳدا۔ ماشاءاللہ سئیں، ساݙے کول سئیں نواں مہمان آ ڳئے سئیں۔ اے اوں ڳاں دا سئیں وچھا ماشاءاللہ سئیں پیدا تھئے اللہ پاک دی کرم نوازی دے نال۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ جیندا متھا چٹا ہووے تاں ماشاءاللہ بڑا ہی پیارا ہوندے۔ اللہ پاک نے ساکوں سئیں نواں مہمان ݙتے، اللہ پاک دا لکھ لکھ احسان ہے۔ کیا ڳالھ ہے؟ ٹر ٹر مچاوݨ پئے ونڄی، جیلے بندہ آوے ہوں ویلے ٹر ٹر مچاوݨ پئے ونڄی۔ کیا ڳالھ ہے؟ میں کوئی چیز چاتی تاں کائنی ودا، ݙیکھ تاں سہی۔ کچھ ہے کیا نہیں، حقیقت او کچھ ہے کیا نہیں، ݙیکھ تاں سہی۔ کیا ڳالھ ہے؟ اچھا، تیکوں کیا تھیا کھڑے؟ کیا ہے؟ توں کیوں اݙے پراں ویندی پئی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو شکر پڑھدے ہیں اسی کہ انہاں نے ساݙا آکھیا منے تے انڈے لہے نے چا۔ پچھلا جیڑھا ہفتہ گزرے نا، ترے توں چار انڈے کنے علاوہ بالکل لہیاں نہ پیاں، حالانکہ تقریباً 25 مرغیاں ہن تے انڈے تقریباً کتنے؟ چار۔ اچھا سین اے دوستو کہ مرغیاں میݙیاں اتنا ݙینی ہن کھاوݨ دیاں کہ باش او پوری ٻوری رکھ کے انہاں تقریباً ادھے گھنٹے بعد پوری ٻوری کائنا ہوسی۔ اگر انہاں کوں انڈے دا آکھیا ونڄے بھئی مہربانی کرو انڈے ݙیو تاں آکھسن کو اڄ ساݙے کول انڈے کائنی۔ تہاکوں پتہ ہے نا کہ سردی دا موسم ہے، ڈیمانڈ اتنا ودھ ڳئی انڈے دی، حد کنے زیادہ۔ انہاں کوں منت کرینے انہاں دی بھئی مہربانی کرو انڈے لہاؤ۔ اے چپ کر تے کھڑے ہن تے ݙیہدے پئے پئے۔ ہݨ نخرے اتنا کرینے نا، بہرحال اڄ وی مہربانی انہاں دی کہ چلو لہا ݙتے نے انڈے۔ اے بلیک جتنا ݙیہدے پئے نا، بلیک، بلیک تاں اوہ یقین کرو جتنا مرغیاں بلیک کھڑیاں تھیاں بالکل ہی نہیں لہنیاں پیاں۔ انہاں دی منت اتنا کیتی، اتنا کیتی، حد کنے زیادہ۔ میں کہ مہربانی کرو ہݨ تاں انڈے لہاؤ۔ او آہدن سئیں ساکوں سردی لڳی ودی ہے، پہلے ساݙے واسطے کوئی بسترے دا انتظام کرو، اوندے کنے بعد ساکوں اچھے کھاݨے دا انتظام کرو، اچھے پیوݨ دا انتظام کرو، اوندے کنے بعد اچھا جیہاں ساکوں کوئی ہیٹر لوا ݙیو، اوندے کنے بعد ول انڈے لیسوں۔ ہݨ کون اتنا ڈیمانڈ پوری کرے؟ انہاں دی کمال مہربانی سئیں، چلو ست اٹھ انڈے لہائے تاں ہن، انہاں دی بڑی مہربانی۔ دوستو، ساݙے نال وستی دا ٻال ہے، کھیر پیائی تھیا تے کھیر کوں ہتھ مارے سی تے کھیر ہیندے اتے آ پئے۔ تے مکمل ٻانہہ وغیرہ ساری، چہرہ وغیرہ جل ڳئے سارا، تے بڑا دل گھبرایا کھڑے۔ بھائی کول چا تے آئن دوائی گھنݨ واسطے۔ میں معصوم جیہاں ٻال ہے، دعا کریسو کہ اللہ پاک ایکوں جلدی صحت یاب عطا فرماوے۔ والدین کوں پتہ ہوندے کہ جس ٹائم اوندے اولاد دے اتے ایہ سماں کوئی مسئلہ بݨدے، صرف والدین کوں پتہ ہوندے۔ دوستو، لازماً ایندے واسطے دعا کریسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ سئیں دھپ نکل ڳئی، ماشاءاللہ۔ سݨاؤ سئیں، موٹر چلیندے پئے بھٹی صاحب؟ جی، فارم دی چابی ݙیو، جلدی کرو، ٹائم ڳیا۔ ٹائم کیݙا ڳیا؟ موٹر دا۔ جلدی ہے؟ جی، جی۔ کیت کوں پاݨی لینی؟ گھاہ کوں پاݨی لینا۔ گھاہ کوں یا کݨک کوں؟ نہ، گھاہ کوں۔ سچی ݙسا۔ گھاہ کوں ݙینا نہیں۔ سچی ݙسا یار، سچی ݙسا۔ دھاوݨ دا روح تھیا کھڑے یار۔ جوان دا سئیں دھاوݨ دا روح تھیا کھڑے تے جوان چلیندے سئیں موٹر، کہ سئیں گھاہ کوں پاݨی لاوݨے۔ ماشاءاللہ سئیں اڄ سورج سویرے بالکل ہی سورج دا نام و نشان تک کائنا، اتنا دھند ہئی حد کنے زیادہ۔ تساں ویڈیو دے سٹارٹ ݙیکھ گھدا ہوسی کہ اتنا دھند آوے نا حد کنے زیادہ۔ ہݨ ماشاءاللہ سئیں سورج ݙیکھو سئیں، شکر الحمدللہ۔ چلو اڄ ماشاءاللہ سئیں بالکل ہی رونق والا سئیں ݙینہہ نکل ڳئے تے ہݨ چلیندے سئیں موٹر۔ موٹر ماشاءاللہ سئیں چل ڳئی ہے۔ ہک ہفتے توں بعد، ایویں سمجھو 8 توں 10 ݙینہہ توں بعد اڄ موٹر پئی چلدی ہے۔ اڄ گھاہ کوں وی پاݨی لاوݨے اور گندم وی جیڑھی ہے نا، او وی پاݨی دے اتے پئی، او وی انشاءاللہ پاݨی لیسوں۔ ویڈیو دا کریں پئے اتھائیں اینڈ تے۔ دوستو، امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو نال، تب تک اللہ حافظ۔